وڪڻي متان ڪات هن جو ڏسي ڪنڌ وڪڻي متان. ڪات هن جو ڏسي ڪنڌ وڪڻي متان. دور مٽجو وڃن ديس مٽبو نه آ. دور مٽجو وڃن ديس مٽبو نه آ. وقت ڪهڙو اچي ويس مٽبو نه آ. لڄ لوئي کٿي کيس مٽبو نه آ. پير ٿيندو پٿون پنڌ وڪڻي متان سنڌ وڪڻي متان جند وڪڻي متان. لاڙ ڪاڇي اتر جي به پارت هجئي، ٿورو هيڏانهن ٿر جي به پارت هجئي. ديس پرتو اٿئي دنگ وڪڻي متان، سنڌ وڪڻي متان، جند وڪڻي متان. ڪالهه جيڪي ٿيو سا ڪهاڻي نه پڇ، پنهنجي دشمنن کان ڄاڻي سڃاڻي نه پڇ. سنڌ ڪيئن ٿي وري اڄ وڪاڻي نه پڇ، تون ته چارڻ آهين چنگ وڪڻي متان، سنڌ وڪڻي متان، جند وڪڻي متان. هي وطن جي مٽي منهنجو ويساهه آ. جيڪو سمجهي نٿو سو گمراهه آ. هي وطن جي مٽي منهنجو ويساهه آ. جيڪو سمجهي نٿو سو گمراهه آ. هي دودي ۽ دولهه جي درگاهه آ. سر نيزي نجان سر نيزي نجان تنگ وڪڻي متان سنڌ وڪڻي متان جند وڪڻي متان. سنڌ ساگر به آ، سنڌ ساقي به آ، سنڌ آهي بقا، سنڌ باقي به آ، جنهن ۾ موج جنون مرد خاڪي به آ، ان جي سنڌ مجان مند وڪڻي متان، جند وڪڻي متان، سنڌ وڪڻي متان. سنڌ تي منشيات نه منظور، سنڌ تي منشيات نه منظور، سنڌ مان منشيات نه منظور، سنڌ مان منشيات نه منظور، جيئي سنڌ، جيئي لطيف. بزرگ استادن، آيل مهمانن ۽ پيارن ساٿين کي السلام عليڪم نمستي. هڪڙو سنڌ جو عاشق هو، سو سنڌ لاء جنگ وڙهڻ پيو وڃي يا هڪڙي جدوجهد تي پيو وڃي ته ان جي محبوبا ان کي روڪيندي چيو، مون کي ڇڏي نه وڃ، ڀلا تو کان سواء هتي منهنجو ڪير آ؟ ته هن سنڌ جي عاشق پنهنجي شاعراڻه انداز ۾ وراڻي ۾ چيس، تنهنجي ٻانهن ۾ چوڙين جي موسم هجي، تنهنجي پيرن ۾ ڇيرن جي ڇم ڇم هجي، دور قيامت تائين غم هجي، منهنجي راهن ۾ ڪنڊا وڇائي نه تون. مون کي زلفن جو قيدي بڻائي نه تون. ڇت مان تاريخ جو ورق بڻجي وڃان ۽ صدين تائين لکبو ۽ پڙهبو رهان. قرض تنهنجو به وڏو آهي موتي مگر قرض تنهنجو به وڏو آهي موتي مگر ڇر ته مان بخاري ڀٽائي بچائي وٺان. سن جي هن سچائي بچائي وٺان. تنهنجي سڏڻن تي سجني سدائين وڻيس تنهنجي سڏڻن تي سجني سدائين وڻيس تنهنجي هر درد ۾ تو مان شامل رهيس. هاڻي مون کي ڏکايل وطن ٿو سڏي لاش جنهن جو پرين پئي ڪفن ٿو سڏي مون کي ٿر جو ستايل وطن ٿو سڏي. مون کي قيدي هٿن سان امن ٿو ڇڏي. ڇڏ ته مان دودي جي ڌرتي بچائي وٺان، هوشو هومون جي ڌرتي بچائي وٺان، اي بهارن جي مستي بچائي وٺان، انهي کان پوء وريس تنهنجي در تي، تنهنجي نيڻن تي ويهي ڳالهيون ڪندس. جيئي سنڌ. سدا جي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جناب صدر جناب صدر محترم آيل مهمان ۽ عزتدار استاد صاحبو ۽ منهنجا پيارا شاگرد ساٿيو السلام عليڪم. ڪاتي هيٺان ڪنڌ پوء به نعرا نينهن جا. ڪاتي هيٺان ڪنڌ پوء به نعرا نينهن جا. سنڌڙي جي سوڳنڌ ۾ مرنداسين ته مرڪندي نعرا سنڌ. جناب صدر هي هڪ اهو عنوان آهي جنهن کي عام ته ڇا پر پوري دنيا جا ليکڪ لکندا رهن ۽ بيان ڪندڙ بيان ڪندا رهن پر پوء به سنڌ جي مان ۽ سنڌ جي مرتبي ۽ سنڌ جي شان ۽ سنڌ جي اجرڪ ۽ ٽوپي کي بيان نه ٿا ڪري سگهن. جناب صدر! آئون جيڪا 5000 سال پراڻي تهذيب رکي ٿي، سنڌ جيڪا هڪ الڳ رهڻي ڪهڻي رکي ٿي، سنڌ جنهن کي بابل اسلام چيو ويندو آهي، سنڌ جنهن وٽ سچل، شاهه عبداللطيف ڀٽائي ۽ سچل جهڙا شاعر هجن، تڏهن ته ڪنهن شاعر چيو آ، تو پير پٺي تان گهور وڃان، اي سنڌ امان، اي سنڌ امان. نعرهء سنڌ. زبردست.